ها بلال. يار گاڏي جي پرنٽ وغيره ته ڪرائي آهي هي ڇا لکي ڏنا اٿئي ڦڏا هڻي ڏنا اٿئي الائي ڇا هي ڇا آهي پنج لفظ آهن ڪوئي اچي پڙهيل لکيل ته انهي کان پڇا ڪرايان ته آهي ڇا اهي ڏسان سهي پڙهيل لکيل آهي ڪير اهو ڪو جيڪو پڇا ته ڪيان ڪوئي اچي رستي سان الله مالڪ ڪوئي ايندو نه ايندو پڇا ڪرائيندو ڇا صحيح آهي او دا او دا ادا ادا جي ڪاڏي ڀڳو ٿو وڃي بي بي جي جي يار هي مان پرنٽ ڪرائي آ گاڏي هلي ڇا هي مان سمجهو ڳالهه نٿي يار 1 2 3 4 يار پنجو وڏو ڪجهه لکيل آ پر مون کي فرسٽ وارو نالو ايندي باقي بقايا مون کي سمجهه نٿو اچي. ڇڏ يار ٻڌاء ڀلا ڇا آهي. هي لکيل ٿي يو. يو ها يو. هل هل هڪڙو ٻڌاء يو ڇا آهي يار ادا بي صحيح. ڇا ٿيو ڀائو؟ هي ڇا لکيل آهي يار؟ هي آر آر ٻيو اڳتي هي ٻيو مون کي نه هل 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 يو ڇي يو آر ڇي اودا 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 نشو پتو ڪندو آهيان نه ڀائو يار منهنجي ٿورو مدد ته ڪر پريڊ ڪرايو آهيان گاڏي مون کي خبر نٿي پئي ٻڌاء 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 ڇا لکيل آهي پنج لفظ آهن هي ڇا لکيل آهي؟ هي مائي لکيل آهي. مائي لکيل آهي. اڇا هيٺون اها سر خبر ناهي. چپ باقي پڙهيل لکيل آهي تو خبر ناهي؟ بس ايترو پڙهيو. پٽڪ پٽڪ پٽڪ. هڪ هڪ لفظ ٻڌائيندو ته هڪ هڪ او دا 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 بي بي. ڇا ٿيو ڀاء خير ته آهي؟ خير آ خير آ يار مان گاڏي پرنٽ ڪرائي آ مون کي خبر نٿي پئي ڇا لکي آ نه. ڪوئي ڳالهه ناهي. ڇا هي ڪهڙو؟ هي لفظ ڇا لکيل آ؟ هي فيورٽ لکيل آ. اڇا ته هيٺيون؟ يار اها مان کي خبر ناهي. توکي خبر اهو پڙهيل لکيل آ ايتري خبر نٿي. اسان کي ماستر ايترو پڙهائي پوء پاڻ ڇٽي ڪري هلي ابا تون هل تون هل. يار يو ٿي ويو آر ٿي ويو مائي ٿي ويو فيورٽ ٿي ويو هي آخري ادا بي صحيح ادا ادا بي صحيح چاچا پڙهيل آ؟ جي بلڪل بابا اسان پڙهيل آهيون الحمدلله. يار هڪ هڪ ٿو مان پڇان ٿو ڪنهن هڪ هڪ لفظ ٻڌائين ٿا مڪمل هسٽري نٿا ٻڌائن هي آخري لفظ ڇا آهي؟ ڪهڙو بابا؟ ها سائين. اهو هيٺيون؟ ها. اهو هيٺيون نه؟ ها ها. اهو پنجون نمبر نه؟ ها ها پنجون. هي جيڪو نيرو لکيل آهي. ها يار اهو اهو اهو. ها اهو اهو نيرو جيڪو. او ڀائي اهو اهو ڇا لکيل آهي؟ اوئي 1 2 3 4 ها پنجون نمبر اهو نيرو نه؟ ها ها اهو اهو اهو. ها اهو اهو. اهو اهو اهو. مسٽيڪ لکيل آهي. ڪنهن جي مسٽيڪ؟ مان جي ته مان گاڏي وٺان. ته پوء مسٽيڪ ڪرايم. بابا مسٽيڪ نه اها تنهنجي مسٽيڪ آهي نه. لکايون ڇو؟ ڇو لکيون؟ بابا اها تنهنجي پنهنجي مسٽيڪ آهي. اهو تو لکرايو ڇو؟ ڇا جي ڪري لکرايو؟ توکي ڪنهن چيو؟ پوء مٿيان لفظ تون ٻڌاء مٿيان ڇا لکيل آهي؟ هي سڄو مان توکي ٻڌايان ٿو هاڻي جو هاڻي هينئر جو هينئر. هينئر جو هينئر ڏس مون کي هي پنج ئي لفظ ڇا آهن؟ يو آر my favourite mistake. You are my favourite mistake. Yeah of course. گاڏي کي هيٺان مٿان ڏس. يار اهو وري مانجي وري سٺي مان سٺي غلطي. بلڪل ان جو سنڌي ۾ ٽرانسليشن اسان ڪنداسين ته اهو ئي مطلب ايندو نه. يار مان سمجهي ويم بس هني جو هي مقصد هي آ انهي مان کي جڏهن گاڏي وٺڻ ويو مان کي تڏهن مان کي هڻي ڏنئي تنهنجي وڏي ۾ وڏي غلطي اها آهي ته تون هي گاڏي ورتي آ. بلڪل بلڪل وڏا هاڻي ائين ڪر هن گاڏيء کي تيلي هڻي پيٽرول هڻي ڇڏيس. نه تيلي سمجهي مان پيٽرول مٿو ڪيئن هڻانس پيٽرول هڻي تيلي هڻانس. تيلي ٻاري ڪري پيٽرول هاري ڇڏيس. ها ٺيڪ آ هل. تيلي ٻاري ڪري پيٽرول هاري ڇڏيس. بابا تيلي ٻاري ڪري پيٽرول هاري پيٽرول اڇا سائين نه تڏهن ته بيٺو آهيان ته يو آر my mistakes اصل ڳالهه اها آهي ته مسٽيڪ معني اها آهي ته پيٽرول بابا ساڙيو سو مان غريب آهيان مان کي جو ته مان وڃي هلائيندس ساڙيوس نه. اڙي. بند ڪر بند ڪر بند ڪر.